السلام عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير. سمحوا لي، عندي مشكل مع الميكرو. دونك انا ندخل في هذا الفيديو، يعني باش نوضح بعض الامور، يعني كفيديو ريبونس مسيو كاسكيطه حمراء. انا j'ai pas demandé son autorisation pour lui faire une vidéo réponse parce que je sais ce qu'il pense et je sais que on est automatiquement, lorsqu'on n'est pas d'accord avec eux, on est automatiquement partisan de النظام كما يدي، زعما حنايا رانا ندافعوا النظام وحنايا عملاء وحنا اكثر من ذلك. يعني شوف الغباء وشوف الحقد، يعني احنا مستحمرين. معليش، ماشي هذا هو الموضوع، ولكن كاين ما هو اهم. يعني بارابور aux événements les derniers événements، احنا شفنا باللي يا une chaîne qui a fermé، يعني واحدة القناة غلقت. على كل حال يعني يليق الإنسان يفهم، يعني في الإعلام كاين أخلاقيات، يعني كساسوا اون فرونس ولا في الجيري ولا في أمريكا ولا في ألمانيا ولا ما على باليش أنايا. كاين اخلاقيات المهنه. يعني الاعلام هو امانه، ماهوش لعبه، ماهوش يعني اي انسان يجي ويدير لك. يعني شوف باش تفهمني مليح، il suffit juste de changer un titre à une vidéo et ça fait le buzz ou ça fait الدعايه كما نقولوا. لو كان اي انسان يعني يساميوز، لو كان اي انسان يبقى يلعب لعبه تغيير العناوين، on verra le chaos très bientôt sur le monde. لكن حتى اي واحد، انا قدر اي واحد اي انسان. شوف حنايا على كل حال بقينا زعما الى حد الان نلاحظوا في نفس الملاحظات، وانه معارضه الكلام من اجل الكلام. يعني كاسكيطه حمراء vient nous dire des choses qui nous a déjà dit il y a à peu près je ne sais pas combien de temps, mais ça me rend dingue, ça me rend fou والله العظيم. نهبل انا نسمع هاد الهضره. Ça fait je ne sais pas combien de temps, ça fait 2 3 ans. ما علي باليش انا من وقتاش راني نسمع لي فيديو، c'est toujours le même langage. اسكو اسكو يكفيكم الكلام من اجل الكلام؟ يعني كلام من اجل الكلام، كلام من اجل باش يقولنا باللي كو لو بيبل الي ريبريمي، كو لو بريزيدون بوتفليقه ا في دي ار اس. On a marre de ça, on a marre de ça. Moi en tant que jeune، انا على اساس اني شعبي وشاب، مانيش محتاج لهذه الترهات، مانيش محتاج لهذا الاخر. مانيش فرونشمون جو بونس با كي بوكو دو جون كي زون اون بوزوان. شوف شفنا قناه، انا شفت الاخر رحت للبلاد وشفت، يعني شوف قناه العصر داروا عليها ما داروا، والله واحد ما يتفرجها في البلاد. نقسم لك بالله واحد ما يتفرجها اون دور دي زونسيان بريزوني تاع الفيس. زيد قناة المغاربية والله واحد ما يتفرجها. ونقول لكم نروح ابعد من ذلك، والله العظيم انا شفت بعيني، شفت بعيني حصص تاع المغاربية والناس دايرة لا ميوزيك اكوتي الدونس. Il faut savoir, راكم complètement vous vivez complètement dans un monde à part. والله العظيم que c'est vrai. نقسم لك بالله انا على بالي بلي راكم عايشين في الغربة، شغل هذا الواحش تاع والبعد يعني يبين لك حوايج مالوغوزمون. مي والله العظيم كو سي با فغي هادشي اللي راكم ديروا فيه. ماشي كي راني نقول لكم، يعني الشباب، فالشعب بصفه عامه عرف اصلاحها، فهمتني؟ دروك انت كي باغ اكزومبل تقول له قاطع الانتخابات، كي تقول له قاطع الانتخابات، ايه بصح شوف كيفاش يقاطع الانتخابات والنتيجه. انت كي تقول له قاطع الانتخابات والنتيجه وشنو هي؟ هيا اعطيني نقاط تحت الانتخابات. هي ماشي وقتها على كل حال، بصح باش نبين لكم باللي المسار اللي راكم مدينه هو مسار لا يسمن ولا يغني من جوع. هي سي فغي، فوز افي تو افي ريزون، عندكم الحق، حقكم. انا كاساس انا اعوذ بالله من قولة انا، يعني بين قوسين، شفت حوايج ما عجبونيش في البلاد. شفت حوايج دي براتيك زعما كي يندى الجابين على كل حال. ولكن انا بالنسبه لي مانيش نصغر في المشكل ولكن انا عندي قناعه على اساس ان المشكل رقم واحد في الجزائر ما هوش ماشي ما زيتوت ما عنده حل والنظام ما عنده حل. المشكل يبقى مشكل محلي، لانه الانتخاب لانه لما تشوف الممارسات الانتخابيه اللي شفناها مؤخرا تفهم باللي
ماهيش اراده سياسيه مطلقه، ولكن اراده محليه على كل حال. يعني الناس هذوك الناس اللي راهي في الاخر في السلطات المحليه هي اللي والفت هذاك الجبروت هذاك الاستعماري، واللي خلوه لهم بعد الاستعمار يعني كانوا يظنوا على كل حال، وانا هذه قناعتي على كل حال، كانوا يظنوا ان هذه الممارسات هي ممارسات ديمقراطيه وحديثه، الوغ هذيك ممارسات تاع الكولون على كل حال. بون انا واش حبيت نقول، حبيت نقول باللي كيفاش نقول لك زعما votre vision et votre parole ne change rien à la vie des Algériens. Ça ne change rien. On a beaucoup de parleurs. كاين بزاف الناس تهضر، كاين بزاف الناس تهضر، ولكن كي خاصنا ناس d'un certain niveau intellectuel qui nous propose des solutions autres à part dire à part ramener l'image de Bouteflika ou je ne sais pas qui et dire نظام فاسد والDRS ومنا. Ça fait je ne sais pas ça fait combien de temps راكم غير في الهضره، غير هي. On a marre très sincèrement. وشوف انا je vous propose juste un truc اللي يعني اللي راهي بينت له في الهضره هكاك، في الهضره تاع النظام ومع الباش يروح للبلاد ويشوف على كل حال، يشوف كومون البلاد شونجي، يشوف قلت لك انايا نعاودها لك، غاست لو بروبليم لوكال بيغمون لوكال. وهذه هي ابخي تو فوالا. انتخابات جراو على كل حال، الناس كانت خايفه، الناس راحت فوطات باسكو il fallait voter, il fallait comment dire, il fallait faire ce acte là, enfin autant que citoyen algérien. Mais bon, très sincèrement, casquette Hamra, votre langage, il change pas grand chose si ce n'est zéro. Voilà, mon dernier mot, c'est zéro. Voilà, donc voilà. Malheureusement pour vous, vous n'avez pas changé, vous n'avez pas amélioré votre langage. Donc voilà, je suis partisan de Tahrir et les choses changent en Algérie, mais quand je vous entends parler كي نسمعكم تتكلموا، نقولها لكم بكل صراحة، كي نسمعكم تتكلموا نقول تحيا بوتفليقة. أي السلام عليكم.